ان کي جيء ۾ جايون ڏيندا آهيون، جيڪو ٽر روپائي ڪري پنهنجو پاڻ کي سمجهي، ان جو سر کڻندا آهيون. تو سدائين غريبن ۽ اٻوجهن تي داٻو هلايو هوندو، اسان ته ٽيڙن کي به ڪندا سڌو آهيون. چيو ابراهيم جوکيو، لٽ مڪان وارو. اسان ته جنن کان وڌيڪ خطرناڪ آهيون، جن ڪنهن کي به وٺندا آهن، ڇڏيندا ته آهن، بهرحال اسان جا جيڪي هٿ لڳندا آهن، قبرستان ۾ اهي ويندا آهن. قبرستان ۾ اهي ويندا آهن. اسان سدائين ڏنگين ذاتين ۾ هٿ وڌو آ، تڏهن ته هر ڪو اسان کان پاسو ڪندو آ. جيڪي بدمعاش ۽ دادا پاڻ کي سڏرائيندا آهن، اهي به اسان راڄپرن کان لهرائيندا آهن. تو ۾ ته چماٽ جيتري به سهپ ناهي. تون هروڀرو اسان جي ڳچي ۾ پوندو آهين. ڪر تون اسان کان ٽارو، علائقو ڊڄندو ٿي اسان کان سارو. ٿي نه وڃي الله کي پيارو، پوء هر ڪو چوندوئي، ماڻهو ڀلو هيو ويچارو، ماڻهو ڀلو هيو ويچارو.